بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى سورة عبسة دی سورة عبسة وی ذکر چی پا دی سورت کی شروع کی لفظ دا عبسة راغلی دی اعتبار دا ترتیب قرآنی سرا دا سورت اتیایم دی نازلی دو پا لحاظ سرا دا سورت سلی رشتم نمبر نازل دی پا دی سورت کی یو رکو دو سلویخ آیاتون دی مکی سورت کی نبی علیہ السلام دا رسالت دلائل بیان شو دری صورت کی دا نبی علیہ السلام ذمہ داری بیانی کی شان نزول دا دی آیاتون دا سے دی یو پیر نبی علیہ السلام دا قریشو دا مکی تا دعوت ورکو دا عقیدی دا توحید سرداران دا قریشو دا مکی ناست پا دی وقت کی یو نبینا صحابی عبداللہ ابن ام مکتوم رضی اللہ عنہ راغی نبی علیہ السلام تیوی علمنی مما علمک اللہ ما تاغا سبقو خیچتا تا اللہ پاک ہم خودلی دی نبی علیہ السلام دی صحابی تا توجہ ورنکڑا خیال دو چی دی اسم ملگری دی لیک ساک بدد سبقو خیم خودلا کافران ایمان نوڑی اللہ جل شانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تا بطور تنبیح دا صورت نازل کو اور زورنے ورکڑا چی دی نابینا صحابی تا توجہ ورکا دا وردی پا نسبت دا کافران دا دی صحابی خپنم عمر ابن قیسو یا عبداللہ ابن عمر یا عبداللہ ابن شریع ابن ام مکتوم پدی صورت کی ددی صحابی اغا فضیلت بیانی کی نبی علیہ السلام تا تنبیح ملاوی چدا مشرکان ایمان نروڑی اور تبیان توجہ غی تورکی ایمان پر روڑی اور چدا صحابی راضی دا اللہ نے یری کی تدد توجہ نورکی بیا دا قرآن کریم صداقت اللہ پاک ذکر کئی دا انسان طبیعت و پیدائش ذکر کئی بیا دا انسان وفات چی ازمکی نا پیدا جا وفات کی گیا پا ازمکا کی دفن کی گیا پا ازمکا کی بیا انسان تا اللہ پاک پر انعامات ذکر کئی چی پا دی انعامات و تاسا سوچو کی ایمان نوڑی دا قیامت دور سختی ذکر کی جہر انسان بجیو واللہ تختی رور دا رورنا دا مورنا مور و تختی دا بچونا بچی و تختی دا مور پلارنا بی بی و تختی اخبر خاوننا دا بچونا ہر چی انسان با پخپل و غم کی دبی بیا بازی مخونہ دا قیامت پرد باندی تازوی یعنی دا مومنانو اور بازی مخونہ باغا تکتور بھی چاہا با دا کافرانو نو فرمائی عبس و تولا ناراض شو و تولا او مخیوارو نبی علیہ السلام ان پدی خبر باندے جا اولاما چراغی و نبینا صحابی و مادری کلعلہو یزکو تا تصفتا کی دیشی دیزان پاک کی او یذکر فتنفعو الذکر دی نصیت قبول کی پس پیدور کی دستا نصیت اما من استغن ار چاگا سوک دی چاگا زان بی پرواقی فان تلو تصدا طاقت قس کی دا نصیت قولو مالک اللہ یذکر نشت پتا باندی مگر او نشت پتا باندی ما خزا دا دی خبر لا یذکر جدا کافر ایمان نروڑی واما من خاف واما من جاء صار چاسو چغراغ تا تمندی وہی هو يخشى دي يري كده الله نفان تلعن تلهات غزان غافر كيك الله تاسمك ان تذكر بشك آيات النسيت فمن شاء ذكر بس جوال یاد دی کہ نصیحت حاصل کی فی صحف مکرمت پپانو عزت مندو کی مرفوعت مطهرت ډیر اوچته او پاکی دی بی ایدی سفر چدا پانی دی پراسونو دا کرامن کاتبین فرشتوں کی عزت مندو فرشتوں کی بی ایدی سفر
پلا سنو دلیکن کو فرشتوں کی کرام بررا ری عزت مند دنے کو کار دی خطر انسان مغفرہ حلاک دیشی دی انسان کافر سعجبنا شکر انسان دی من ایشن خلقا دکم سیزن اللہ پاک دی پیدا من نتن دلتین خلقو دی پیدا کا فقدر بیدر پا اندازہ مقرق ثم سبیل سو گیدر پار آسانک اللہ در پیدایش ثم آماتو پر بی اللہ پاک دی وفات بیدی کی خود پر قبر کی ثم اذا شاء انشاء بکرت اللہ پاک واردی برا پاسوی کلا یقنا لما یقدم امرا لما یقدم لا ندی پورا ما آغاس امرو چا اللہ پاکم حکم دتا کری کلا یقینا لما یقدم امرو دندی پورا کړی اوسه چوتا الله پاک حکم کړیو فلینظر الانسان الى طعام پس وګوري انسان خپل خوراک ته نه سبب نه نو سبب چې کنه موږ راته یو بده باندې وګو پراتو یو له سره ثم شققنا الارض شقا بیا موږ چورس مکا شقن پچورو سرا فانبتنا فی حبا پس مغرازرون کو پدے کی غلا وعنبا انگور وقدبا ترکاریانی وزیتون او زیتون ونخل و کجری وحدائق غلبا او باغون گن وفاکیتا وابا او میوی او عبا او گیا واخو متاع لکم چدا ساسو دا پارا پیدید ولنعامکم ساس سارو دا پارا پیداجات السواقار کلچ راقشی دا دویم چغا یوم پاغرز باندی يفر المرء من أخيه تقتب إنسان من أخيه دخبل رورنا وأمي دمورنا وأبي دبلان وصاحبتي دبيبنا وابني زامنا لكل امرئ منهم يومئذ دار بنده دا پارا پداورت باندی یومئذ پداورت باندی شانو یغنی یو شان وچ دی بے پرواکی دا نور مخلقنا وجوه یومئذ مسفرات باز مخنا پداورت باندی روخان وی دعائکتم مستوشرا خندیدن کی بوی خوشالیدن کی بوی وجوه یومئذ علیہ غبرا او باز مخنا پداورت باندی پاغی باندی بگرد غباروی ترحق وقتر چی پٹکڑی باغی لرطوروالی اولائکا هم الکفرت الفجر دا گسان چینی کافران و فاجران دی